السلام عليكم ورحمة الله. بالنسبة للماكسيمات الصفحة رقم 106 غادي نقرب شي أما 166. عندنا بالنسبة للتمرين الأول التمرين رقم 1 كاينة لا كونستركسيون. Construire un rectangle ABCD tel que CD est égal à 4,5 centimes et DCA est égal à 60 degrés. Donc, il a un CD est égal à 4,5 centimes. Donc, DAB غادي تساوي 4,5 centimes. إذن نحاول ما أمكن أنني ندير 4,5 سنتيم. 4,5 سنتيم هي هادي. كنحاول ندير بستيلو باش يبان لكم. 4,5 سنتيم هي هادي. و دي سي ا ها هي الدي سي. نبدا بالدي سي كاع. الدي سي ا لانهم الدي سي ا عندنا كتساوي 60 سنتيم. هي هادي دي سي ا، يعني الرأس هي السي. الوغ هي هادي 0. هانتوما السي. دونك ما غاديش نحسب من هاد 180، لا هاديك 60 دوغري غادي نحسبها من الصفر. نحاول نقرب. ها هي دي سي فيها 4,5 سنتيم، وعندنا دي سي ا يعني هادي دي سي ا غتكون فيها 60 سنتيم. كما قلت غادي نعاود انني ما غاديش نقاد من 180 حتى 60 وندير راه هذه هي 60، لا خطا. اذا غادي نحسب من هاد الصفر الفوقاني 0 حتى ل 60 درجه. دونك هي هادي هي هي 60 درجه. اذا هنا غادي تكون 60 درجة. دي سي ا يعني ا غادي تكون هنا. غادي تكون هذه هي السي 60 درجة. هنا دي سي عندنا هي 4,5، يعني غادي نختار بما انه ريكتانغل غنختار غير واحد المسافة اللي هي اقل من 4 باش يعطينا ان ريكتانغل. دونك من هاد المسافه لهاد المسافه ديال دي 4.5 هي نفسها المسافه ديال بي، والمسافه ديال سي مع ا هي نفسها المسافه ديال بي. اذا هاني غنرسم. هذا هو ا بي دي سي. هذا هو الريكتانغل هذه رقم 1. اذا غادي نمشي لرقم 2. رقم 2 هو كونستروير. دائما اننا في اطار لا كونستركسيون. 2 عندنا كونستروير ان ريكتانغل ا بي سي دي تيل كو ا بي est égal à 4 et بي دي est égal à 5,8 سنتيم. ا بي عندنا ا بي. اول حاجه غادي نرسم ا بي هي 4,3. ا بي 4,3. دونك هي ا بي 4,3 عندنا 4,3 ا بي. وعندنا بي دي كتساوي راه 5,6. 5,6 ريكتونغل غناخدو 5,6 5,6 ا بي 4,3 هنا 5,6 سنتيم. اذا ا بي و بي دي. ا بي غيرت الشكل هنا دي. الوغ هذه هي سي
دونك غادي تكون مقادة مع A puisque c'est un rectangle. هذا هو الشكل ديال الريكتانغل 2. alors 3 الى غير لا كونستركسيون يعني نقدرها في هذا النص هذا. donc 3 construire un losange ABCD tel que BD est égal à 5,6 centimes et DAB est égal à 75 centimes. اولا لوزونج كيسكو اللوزونج يعني المعين. خاصني اول حاجه نرسم A B C D A D A B C A B C D. دونك A D كتساوي 5.2 سنتيم. اول حاجه غادي نرسم 5.2 سنتيم. 5.2 هي 5 A D. اذا بالنسبه اللي كنعرفوا على ان المعين فجميع الاضلاع ديالو راه هي متقيسه يعني كلهم عندهم 5.2 و اوسي دي ا بي كتساوي 75 دوغري. غادي نشوف المنقله اولا الدائره باردون 75 يعني دي في النقطه دي ا بي 75 يعني هنا في ا 75. نفس الشيء كنعاود انني دائما كنبدا من الصفر كاين لتحت قبيله كان صفر الفوق. دابا ملي غنبداو من هاد الجهه راه الصفر كاين من التحت. دونك 70 و 75 هي هذه 75. دونك هذا غندير هنا 5 نخرب شي شويه حيت عندي 5 في كل ضلع في 5.6 هي 5.6 هذه هي دي ا بي. هذه هي بي. دونك غنخدم بكار هذا قد هذا ميمكنش 5.6 5.6 هذه يدي. اذا 5.6 وهنا 5.6 نفس قياس دونك سي نحاول نبدل هاد السمو ديال البيكار ندير ستيلو باش يبقى يبان لينا احسن. دونك هذه هي سي. اذا هذا هو إلا شفنا هادو هما غادي يكونوا متعامدين. اذا هذا هو المعين ا بي سي دي ا بي سي دي. اذا هذا التمرين رقم
رقم 3. اذا بالنسبه للتمرين رقم 4 كونستروير ان لوزونج عنده 5.4 اي بي تي تيغال 4.8 يعني ا سي 5.4. دونك 4 ا سي كتساوي 5.8 يعني هادو هما 5.8 7 8. فاصلة 8 قسمة 2 2.5 يعني 2.9. هذا هو النصف. إذا و 4.8 هي 2.4 4.8. هذا هو اللوزونج، هذا هو المعين. سي اللوزونج ا بي هو اللوزونج ديالنا هنا ا سي وهنا بي تي. اذا هذا هو التمرين رقم 4. التمرين رقم 5 construire un carré A B C D tel que AD est égal à donc 5 un carré. هنا الكاري عنده الكوتي ديالو راه هي لو ميم، يعني الا درنا ا بي كتساوي ا دي كتساوي 5.2 نفس الشيء 5.2 نفس الطريقة. بالنسبة للمتوازي اللوزونج حتى هو تيكون عنده نفس هذا. دائما نديرو التوازي نفس الشيء، تقايس. هادو جميع الاضلاع راه هي متقايسه. اذا هنا السؤال رقم 5 او التمرين 5 6 même chose la construction d'un carré tel que BD est égal à 16 centimes. BD كيساوي 7 سنتيم يعني انه ها هو سادسا. هنا 7 سنتيم غنقاد 7 مي في نفس الوقت غنقاد المنتصف 7 يعني 3.5 عندهم نفس ومتعامدة. هنا راه انا دايره التعامد 7.7 3.5 هي 7 لأن 3.5 هذا هو A B C D. إذا بالنسبة لستة إذا 7. راه هادشي علاش كندير انا غير بعض التمارين لان جميع التمارين تقريبا متقاربه. عندنا لا كونستركسيون دان ريكتانغل ميم شوز، عطاوني الاسي 7 سنتيم وزاويه يعني غنختار زاويه.
tracer un triangle ABCD tel que AC 8 centimes, tracer un losange tel que 9 الشيء, reproduire en vraie grandeur le rectangle suivant. Non, 7 centimes, 4 centimes. إذا بالنسبة للتمرين رقم 11 غادي نحاول ما أمكن أننا برودوير اون فري غروندور لو ريكتانغل سويفون. أن هنا نكبروهم، عوض 7 سنتيم غنديرو أكثر 10 سنتيم. دونك إلا زدنا هنا بالنسبة ل 7 سنتيم زدنا 3 سنتيم، خصنا حتى 4 سنتيم نزيدوها 3 سنتيم، يعني غادي نحاولو أنني ندير 11. عندي 10 3 زائد 4 7، دونك يعني 14. عندي هنا غتكون عندي 14. كبرتو. tracer un rectangle de diagonale et de 3 cm de largeur. tracer les هادو كلهم سون اننا غير نطراسيو، يعني داكشي ما كنكملش الاغلبيه ديال التمارين لانها كتكرر نفس الطريقه، يعني اننا غير نرسمو. اذا ما كاينلاش. هذا هو نهايه ديال الصفحه رقم 166. راهي فيها لا كونستركسيون. شكرا لكم على الدعم ديالكم، وما تبخلوش علينا بلي لايك والبارطاج ديال القناه مع الاصدقاء ديالكم، وعواشركم مبروكه، ويدخل عليكم ان شاء الله الشهر الفضيل بالصحه والسلامه وطول العمر ان شاء الله يا ربي، والله يحفظكم.